السلام عليكم ورحمة الله وبركاته. أهلا وسهلا بحضراتكم جميعا من قبل دار العروبة التابعة لمعهد الخليل الإسلامي ببهدرآباد كراتشي. معكم محمد رضوان سعيد النعماني، نقدم إلى خدمتكم اليوم سلسلة جديدة من سلاسل تعليم الجرائد العربية، وهي فن الترجمة، يعني ترجمة نصوص الجرائد الأردية على مستوى الجرائد العربية. فنقدم اليوم إلى خدمتكم الدرس الأول من الدروس التي أعدها فضيلة الشيخ أبو طاهر صديق أحمد حفظه الله تعالى، أستاذ اللغة بدار العلوم كراتشي، بتقديم محمد رضوان سعيد النعماني. نتمنى أن هذه السلسلة تتمتع بشعبية كبيرة كما تمتعت السلسلة السابقة بالشعبية الكبيرة منكم. الدرس الأول. في هذا الدرس نقدم إليكم بعض الجمل التي اقتبسناها من الجرائد الأردية، ونقوم بتقديم ترجمة هذه الجمل على مستوى الجرائد العربية بإذن الله تعالى. الجملة الأولى: امریکہ سے تعلقات نیٹو سپلائی بحالی. امریکہ بمعنى امریکہ كما تعرفون، تعلقات بمعنى علاقات، نیٹو حلف ناتو، سپلائی بمعنى امداد، بحالی اعاد يعيد اعادة بمعنى بحال کرنا، او عاود يعاود معاودة ايضا يستعمل في هذا المعنى. فنقول في العربية: العلاقات مع امریکہ، وكذلك يمكن ان نقول مع الولايات المتحدة. فالولايات المتحدة United States أو أمريكا معنى واحد، يعني اسمان لبلد واحد. العلاقات مع أمريكا أو مع الولايات المتحدة نیٹو سپلائی بحالی، إعادة أو معاودة إمدادات حلف ناتو. إمدادات بمعنى سپلائی، حلف ناتو نیٹو کی سپلائی بحال کرنا. ويمكن أن نقول هنا نزيد في البداية كلمة طبيعة. طبيعة بمعنى نوعية، طبيعة العلاقات مع أمريكا أو مع الولايات المتحدة، وإعادة أو معاودة إمدادات حلف ناتو. الجملہ الثانیہ: سلامتی کمیٹی کی 14 سفارشات پر متفقہ طور پر منظور. سلامتی کمیٹی الهيئة الأمنية أو مجلس الأمن، يعني سلامتی كونسل. هذا يكون مجلس بمعنى كونسل، لكن هنا كميتي فالأفضل الهيئة الأمنية أو اللجنة الأمنية. 14 سفارشات، سفارشات بمعنى توصيات. 14 ال14 متفقہ طور پر منظور. متفقہ طور پر بمعنى بشكل جماعي متفق منظور. الموافقة على الشيء بمعنى منظوري. فنقول بالعربية، يعني عند الترجمة لهذه الجملة على مستوى الجرائد العربية، فنقول الموافقة على توصيات الهيئة الأمنية 14 بشكل جماعي. الموافقة على توصيات الهيئة الأمنية 14 بشكل جماعي. ننتقل إلى الجملة الثالثة: ڈرون حملے بند اور اسلحہ سپلائی پر پابندی. ڈرون
بمعنى طائرة بدون طيار، طائرات بدون طيار هذا أيضا. وهناك كلمة أخرى طائرة مسيرة أو طائرات مسيرة بمعنى ڈرون. حملے ہجمات بند ہونا وقف. اسلحہ سپلائی، سپلائی كما مضت هذه الكلمة في أول الجملة. سپلائی بمعنى امداد. اسلحہ بمعنى اسلحہ السلاح. پابندی حظر، حضر يحضر ومنه حظر، وكذلك يستعمل منه محظور يعني الشيء الممنوع الذي يتم الحظر عليه، جس پر پابندی لگائی جاتی ہے. فنترجم، عند الترجمة نقول وقف هجمات الطائرات بدون طيار، أو نقول وقف هجمات الطائرات المسيرة، وحظر إمدادات السلاح. ڈرون حملے بند. وقف هجمات الطائرات بدون طيار، أو وقف هجمات الطائرات المسيرة، اور اسلحہ سپلائی پر پابندی. وحظر امدادات السلاح. نتقدم الى الجملة الرابعة. امریکہ سلالہ حملے پر معافی مانگے. امریکہ سلالہ اسم القاعدہ الجویہ، سلالہ حملہ ہجمات معافی مانگنا، الاعتذار. فعند الترجمة نزيد هنا كلمة وهي نطالب الولايات المتحدة بالاعتذار عن هجمة السلالة. نطالب الولايات المتحدة بالاعتذار عن هجمة السلالة. الجملہ الخامسہ. ملک میں امریکی فوجیوں اور نجی سیکورٹی کنٹریکٹرز کی موجودگی ختم کی جائے. ملک، بلاد، امریکی فوجیوں، قوات امریکیہ، امریکی فوج. نجی سیکورٹی کنٹریکٹرز بمعنی معاہدہ کرنے والا، ٹھیکہ اٹھانے والا. فمقاول بمعنی ٹھیکیدار. نجی سیکورٹی بمعنی الامن، نجی الخاص. و موجودگی وجود، ختم کیا جائے. انہاء الشیء بمعنی ختم کرنا. فنترجم، عند الترجمة نقول ملک میں امریکی فوجیوں اور نجی سیکورٹی کنٹریکٹرز کی موجودگی ختم کی جائے. هنا أيضا نزيد الفعل نطالب، وطالب يطالب مطالبة. هذا الفعل يستعمل بصلة با. نطالب بإنهاء وجود امریکی فوجیوں کا موجودگی کا خاتمہ. وجود القوات الامریکیہ اور نجی سیکورٹی کنٹریکٹرز. والمقاولین الامنیین الخصوصیین. ملک میں فی البلاد. ارجو انکم فہمتم ترجمة الجمل كلها. نطالب بإنهاء، بدأنا الترجمة من منتهى الجملة، موجودگی ختم کی جائے. نطالب بإنهاء وجود القوات الأمريكية والمقاولين الأمنيين الخصوصيين في البلاد. نتقدم إلى الجملة التالية.
پاکستان کی سرزمین غیر ملکی اڈوں کے قیام کے لیے نہ دی جائے۔ پاکستان کی سرزمین اراضی پاکستان غیر ملکی اڈوں کے قیام کے لیے، غیر ملکی اڈے بمعنی قواعد عسکریہ اجنبیہ، غیر ملکی اجنبیہ اڈے قواعد عسکریہ اجنبیہ قیام کے لیے انشاء نہ دی جائے، یعنی منح یمنح منحا بمعنی دینا عطا کرنا، عدم المنح بمعنی نہ دینا۔ فعند الترجمہ نقول بزیادة الفعل كما زدنا في الجمل السابقة نطالب بعدم منح الأراضي الباكستانية لإنشاء قواعد عسكرية أجنبية، نطالب بعدم منح الأراضي الباكستانية لإنشاء قواعد عسكرية أجنبية۔ نتقدم إلى الجملة التالية۔ قومی سلامتی سے متعلق تمام غیر تحریری معاہدے ختم کر دیے جائیں۔ قومی سلامتی الامن القومی، قومی سلامتی الامن القومی سے متعلق ما يتعلق بالامن القومی تمام غیر تحریری معاہدے، معاہدہ بمعنی اتفاقیہ، غیر تحریری غیر المدونہ، دون یدون تدوین بمعنی تحریر کرنا کسی چیز کو، غیر تحریری غیر المدون، معاہدہ الاتفاقیہ بمعنی معاہدہ وجمعه الاتفاقیات، فغیر تحریری معاہدے نقول الاتفاقیات غیر المدونہ ختم کر دیے جائیں، یعنی کینسل کر دیے جائیں۔ فالغا یلغی الغاء بمعنی کینسل کرنا۔ فعند الترجمہ الى العربیہ على مستوى الجرائد العربیہ نقول نطالب بإلغاء الاتفاقیات غیر المدونہ۔ قومی سلامتی سے متعلق فیما تتعلق یہ ضمیر یرجع الى الاتفاقیات، فیما تتعلق بالامن القومی، نطالب بإلغاء الاتفاقيات غير المدونة فيما تتعلق بالأمن القومي۔ أرجو أنكم تكتبون هذه الجمل عندكم. أولا تكتبون معنى الكلمات المفردة كما أنا أشرح لكم، وعندما أترجم لكم سلسا أرجو منكم أن تكتبوا عندكم، وعليكم القيام بمراجعة هذه الدروس مرة بعد مرة حتى تتمكنوا من القيام بترجمة الجرائد الأردية على مستوى الجرائد العربية۔ ایٹمی پروگرام اور اثاثوں کا تحفظ یقینی بنایا جائے۔ ایٹمی پروگرام بمعنی برنامج ایٹمی النووی، البرنامج النووی۔ اثاثے بمعنی الترسانہ، ایٹمی اثاثے الترسانہ النوویہ۔ تحفظ بمعنی حمایہ، یقینی بنایا جائے، یقینی بشکل حاسم، بشکل جازم۔ فعند الترجمة إلى العربية على مستوى الجرائد العربية نقول نطالب بحماية البرنامج النووی، ہم مطالبہ کرتے ہیں کہ تحفظ کیا جائے
ایٹمی پروگرام کا اور اثاثوں کا، والترسانہ النوویہ، یقینی طور پر بشکل حاسم او بشکل جازم۔ الجملہ التالیہ، فضائی اور زمینی راستوں سے نیٹو کی فوجی سپلائی بند رکھی جائے، سفارشات۔ فضائی اور زمینی راستے بمعنی الطرق و المنافذ، المنافذ الجویہ والبریہ، فضائی اور زمینی راستے سے نیٹو کی فوجی سپلائی۔ نیٹو الحلف الناتو، فوجی سپلائی، امدادات سپلائی فوجی، العسکریہ بند رکھی جائے، وقف بمعنی بند کرنا، سفارشات توصیات۔ الترجمہ الثالثہ على مستوى الجرائد العربية، نطالب بوقف امدادات حلف الناتو العسكرية صفة امدادات فوجی سپلائی، من المنافذ الجوية والبرية توصيات، سفارشات۔ نطالب بوقف امدادات حلف الناتو العسكرية من المنافذ الجوية والبرية توصيات۔ الجملہ التالیہ، کابل میں عملی طور پر طالبان کا کنٹرول ہے۔ کابل بمعنی کابل، عملی طور پر بشکل واقعی، طالبان بمعنی حرکت طالبان کنٹرول، سیطرہ بمعنی کنٹرول۔ فنترجم هكذا، حركة طالبان تسيطر على كابول بشكل واقعي. حركة طالبان تسيطر على كابول بشكل واقعي۔ الجملہ التالیہ، پاکستانی خواتین پارلیمنٹرینز، پاکستانی خواتین، الپاکستانیات یعنی السیدات الپاکستانیات، و پارلیمنٹرینز بمعنى النائبات۔ فالجملة بسيطة للغاية، نقول النائبات الباکستانیات، النائبات الباکستانیات۔ الجملہ التالیہ، طالبان جب چاہیں دھماکے کر کے حکومت کو مفلوج کر دیتے ہیں۔ طالبان حرکت طالبان جب چاہیں، متی شاء، شاء یشاء بمعنی چاہنا، دھماکے کرنا بمعنی تفجیر القنابل، دھماکہ کرنا تفجیر قنبلۃ، حکومت کو مفلوج کر دیتے ہیں۔ مفلوج کرنا شل یشل، شلن مفلوج کر دینا، یعنی حرکت طالبان تشل الحکومہ۔ فنترجم ونقول حرکت طالبان قادرة على شل الحکومہ متى شاءت بتفجیر القنابل او بتفجیر القنابل۔ حرکت طالبان قادرة على شل الحکومة متى شاءت بتفجیر القنابل۔ ہم 8 گھنٹے تک پاکستانی سفارت خانے میں ہی محصور رہے۔ 8 گھنٹے، 8 ساعات،
پاکستانی سفارت خانہ السفارہ الپاکستانیہ محصور رہے حوصرنا او اضطررنا الى حبس انفسنا. فنقول عند الترجمة لقد اضطررنا إلى حبس أنفسنا داخل السفارة الباكستانية لمدة أو لفترة 8 ساعات. لقد اضطررنا إلى حبس أنفسنا داخل السفارة الباكستانية لمدة 8 ساعات. نتقدم إلى الجملة الأخيرة من هذا الدرس الأول ثم نستأذنكم. کابل نیٹو ہیڈ کوارٹر اور امریکی اور دیگر مغربی سفارت خانوں پر طالبان کے حملے. کابل بمعنی کابل، نیٹو ہیڈ کوارٹر بمعنی مقر، نیٹو حلف الناتو. فنیٹو ہیڈ کوارٹر نقول مقر حلف الناتو. امریکی اور دیگر مغربی سفارت خانے بمعنی السفارات، امریکی الامریکیہ، دیگر مغربی یعنی سفارات الدول الغربیہ. طالبان کے حملے ہجمات حرکتی طالبان. فنقول عند الترجمة على مستوى الجرائد العربية كابول حركة طالبان تهاجم على مقر حلف الناتو والسفارات يعني وعلى سفارات عطف على مقر وسفارات الدول الغربية بما فيها، نقول هنا بما فيها السفارة الأمريكية. أرجو أنكم فهمتم هذا الدرس الأول بكامله. أستأذنكم الآن قبل الاستئذان. أرجو منكم أن تدعمونا ب3 أشياء: الاشتراك في القناة، والضغط على زر الجرس، ثم الضغط على أيقونة آل، والضغط على زر الإعجاب. دمتم ممتعين ودمتن ممتعات.